Chers étudiants, on a vu dans l'autre séance deux exercices concernant la combustion des matériaux organiques. Pendant cette séance, on va voir aussi quelques exercices concernant le même chapitre. Pour l'exercice numéro 3, pour avoir les atomes qui entrent dans les constitutions de polyéthylène, on réalise les expériences suivantes. يعني باش نعرفوا الذرات اللي كتكون منها هاد المادة هادي غنديرو هاد التجارب التالية. On fait brûler un morceau de polyéthylène dans l'air. إذا هنا حرقنا واحد القطعة من البوليتيلين، واحد النوع من البلاستيك في الهواء. on place un tube à essai، يعني شدينا مثلا بحال هكا ودرنا واحد لو تيب à essai هنا. حنا عندنا شي بوليتيلين بدينا نحرقو فيه، وهذاك البخار داكشي كيطلع لهاد تيب à essai. راك شفتو في الاكسبيريونس بالنسبة للكور. إذا هنا المهم هو اش كنشوفو هنايا on observe la formation de la buée. إذا هنا كنشوفو لا buée عرفتوها شنو هي. ومن بعد غنديرو واحد لو دو شو نفيرسو دو لو تيب on observe de le chaud se trouble. إذا جوج حوايج شناهم هما اللي غيعاونونا في الأسئلة. إذا أول حاجة هو السؤال quel nom porte le groupe de matière auquel appartient le polyéthylène. إذا le polyéthylène appartient à les matières H, matériaux organiques. هو مادة بلاستيكية، ولكن هو مادة عضوية، كتسمى مادة عضوية. إذا بالنسبة للسؤال الثاني كان ديك لابيي هي قطرات من الماء. إذا هنا اش كتعطينا هاد لابيي؟ هي بريزونس دو لو، يعني الرمز ديالو هو H2O. بالنسبة للسؤال الثالث كان ديك لو دو شو تروبلي. إذا بعد كتشوف لو دو شو تروبل اش غتعرف؟ يعني تروبل هو هيجان سميتو أو فوران. إذا هنا ماء الجير، لو دو شو هو ماء الجير يعكر مثلا هنا تعكير، كتسمى تعكير ماء الجير. نديرها لكم بالعربية. إذا اش كتعني هنا البريزونس دو ديوكسيد دو كربون. فيما شفتو لو دو شو تروبل عرفوا أن الوجود ديال ديوكسيد الكربون، ثاني أكسيد الكربون. بالنسبة للكاتخيام كاستيون كيسون رياكتيف. إذا الرياكتيف هما المتفاعلات. عقلوا. إذا المتفاعلات احتراق البوليتيلين. المتفاعلات هنا شنو هي؟ البوليتيلين هي هذه أول المتفاعلات هما بولي إيثيلين أي لاغ ما كنديرش كندير بلاصتو الديوكسيجين. هواد لاغ كنديرو الديوكسيجين، هواد الهواء كنديرو ثاني الأكسجين. بالنسبة للسانكيام كيستيون كيستون لي برودوي هما النواتج ديال هاد الاحتراق ديال لا كومبيستيون ديال البوليتيلين. إذا أول احتراق هو لو. إذا هنا البرودوي الأول هو لو، والرمز ديالو راه بحال هو H2O. أي الآخر هو الديوكسيد. من جبناهم من التجارب الفوق. ها هو لو شلنا لابيي. إذا لابيي هي لو، وهنا بعد كتشوف لو دو شو تروبل عرف أنه وجود لو ديوكسيد دو كربون، الرمز ديالو SO2. إذا هنا غنشوفو ستيزيام كيستيون on déduire les atomes constitués de la polyéthylène. إذا الماء أو لو indique la présence des atomes d'hydrogène، وبالنسبة لديوكسيد دو كربون بريزونس ديال
زاتوم كاربون من جات من هنا هادشي من هنا عرفنا أن وجود الكربون وهنا كاين H إذا هنا وجود إذا اش غنقولو les atomes qui constituent le polyéthylène sont les atomes d'hydrogène H et de carbone C. Voilà, et on va pour le deuxième exercice. On a la combustion complète يعني الاحتراق الكامل du diamant dans le dioxygène يعني في الهواء أو le ثاني أكسجين produit uniquement هنا مهمة هذه produit uniquement الناتج اللي كاين بوحدو هو لو ديوكسيد دو كربون هذه مهمة uniquement. إذا بالنسبة لا première question donner les formules chimiques du dioxygène. إذا لو ديوكسيجين الفورميل الشيميك هو O2 يعني جوج ذرات ديال الأكسجين كتسمى ثنائي الأكسجين. Et du dioxyde du carbone. Le dioxyde du carbone هو ثنائي أكسيد الكربون يعني ذرة من الكربون وذرتين من الأكسجين. وهذا هو السؤال الأول. La deuxième question. La deuxième question dit oui si le diamant est un matériau organique. On a vu que le seul produit c'est le dioxyde de carbone, le seul produit. Donc le diamant نحاول نجاوب على la question ديال le diamant contient seulement le carbone selon le produit unique ici. Donc il ne contient pas d'hydrogène, donc ce n'est pas un matériau organique. Recherche sa composition. Pour la troisième question, le principal élément chimique est le carbone. هذا هو البرينسيبال إليمون في بالنسبة للديامون هو لو كربون سي. حيتاش كيكون عندنا لو غرافيت ou bien le charbon se met à des températures et des pressions élevées كيخليو دوك لي زاتوم دي كربون كيقربوا se rapprochent باش يعطونا هاد لو ديامون. فوالا يعني une autre science.